سامعین آداب، اے آکاشوانی دا سری نگر سٹیشن ہے۔ 4 بج کے 20 منٹ ہو ڳئے۔ جاوید مغل کولوں پہاڑی خبراں سݨو۔ پہلاں پیش ہن کجھ خاص خاص خبراں دیاں سرخیاں۔ صدر جمہوریہ دروپدی مرمو سݨ تعلیم کوں سماج اور قوم دی مجموعی ترقی واسطے ہک ترغیب ݙتا قرار۔ لیفٹیننٹ گورنر منوج سنہا سݨ مڑھ سب ڈویژن جموں وچ سالانہ جیری میلے دا کیتا آغاز۔ بہار وچ پہلے مرحلے واسطے اسمبلی انتخابات واسطے چناؤ مہم اڄ مکسی۔ بڈگام اور نگروٹہ اسمبلی حلقیاں وچ چناؤ مہم تیز۔ اور جموں و کشمیر دے ہک معروف صحافی طارق بٹ ہوئے سفر۔ وزیر اعلیٰ سمیت کئی دوئی شخصیات اور انجمناں سݨ کیتا دکھ اور صدمے دا اظہار۔ ہݨ پیش ہے انہاں تے دوئیاں خبراں دی تفصیل۔ صدر جمہوریہ دروپدی مرمو سݨ آکھیا ہے جے تعلیم صرف خود انحصاری دا ذریعہ نہیں، بلکہ سماج اور قوم دی مجموعی ترقی واسطے ہک ترغیب ہے۔ نینی تال اتراکھنڈ وچ اڄ کماؤ یونیورسٹی دے 20ویں کنووکیشن نال خطاب کردے ہویاں انہاں سݨ طلبہ اتے زور ݙتا جے او پچھڑے طبقے دی خدمت اور قوم دی تعمیر وچ تعلیم کوں بروئے کار آݨن۔ इस दीक्षांत समारोह के साथ आपकी औपचारिक शिक्षा का एक महत्वपूर्ण चरण पूरी हो रहा है, लेकिन ये शिक्षा का अंत नहीं है। मेरा मानना है कि आपको अपने भीतर के विद्यार्थी को हमेशा जीवित रखना चाहिए। शिक्षा आपको आत्मनिर्भर तो बनाती ही है, साथ ही शिक्षा आपको विनम्र बनने तथा समाज और देश के विकास में अपना योगदान देने के लिए प्रेरित भी करती है। نائب صدر جمہوریہ سی پی رادھا کرشنن سݨ آکھیا ہے جے بھارت 2047 توݨی ترقی یافتہ بݨݨ دے راہ اتے تیزی نال گامزن ہے اور جتھاں ہر ہک شہری کوں اچے معیار دی طبی نگہداشت دی سہولتاں توݨی رسائی حاصل ہوسی۔ او اڄ تھیرووننتپورم وچ سری چترا تھرونال institute of medical sciences and technology وچ ہک تقریب نال خطاب کر رہے ہاسے۔ لیفٹیننٹ گورنر منوج سنہا سݨ اڄ مڑھ سب ڈویژن جموں وچ سالانہ جیری میلے دا آغاز کیتا۔ انہاں سݨ بابا جتو اور بھو کوڑی اتے وی حاضری ݙتی۔ انہاں سݨ اتھے کئی ترقیاتی پروجیکٹاں دا افتتاح کیتا اور کئی ہک دا بٹا رکھیا۔ ایل جی سݨ لوکاں اتے زور ݙتا جو او ہک شمولیاتی اور بہتر سماج وجود وچ آݨݨ واسطے بابا جتو دے اصولاں اتے کاربند رہون۔ انہاں سݨ آکھیا جے ایجھا کرݨا تھی اسی ہک مضبوط، محفوظ، ترقی یافتہ اور خود انحصار جموں و کشمیر بݨیݨ وچ کامیاب ہوساں۔ بہار اسمبلی انتخابات دے پہلے مرحلے واسطے چناؤ مہم مک رہی ہے۔ اس مرحلے دے تحت 6 نومبر کوں اتھے 18 زمریاں وچ پھیلے 121 اسمبلی حلقیاں وچ ووٹ سٹے جل رہن۔ اڄ وی اتھے پارٹی امیدواراں اور مختلف پارٹیاں دے بڑے بڑے لیڈراں سݨ چناؤ مہم چلائی۔ ادھر جموں کشمیر دے بڈگام اور نگروٹہ اسمبلی حلقیاں وچ وی ہر لنگھدے دیہاڑے نال چناؤ مہم وچ تیزی آ رہی ہے تے مختلف پارٹیاں دے امیدواراں دے نال نال دوئے لیڈر وی ووٹراں کوں اپݨی طرف موڑݨ واسطے کوئی وی کمی نہیں چھوڑ رہے ہن۔ انہاں حلقیاں وچ سوہݨے، پرامن اور شفاف انتخابات کوں یقینی بݨیݨ واسطے انتظامی سطح اتے تمام انتظامات کیتے جل رہے ہن۔ الیکشن کمیشن آف انڈیا سݨ اڄ سپیشل انٹینسیو ریویژن دے دوئے مرحلے دا آغاز کیتا ہے۔ اس دے تحت نو ریاستاں اور مرکز دے زیر انتظام ترے علاقیاں وچ مجموعی طور اتے 51 کروڑ رائے دہندگان دا احاطہ کیتا جلسی۔ جموں کشمیر وچ جی ایس ٹی اصلاحات دی بنیادی سطح تے لوک فائدہ چا رہے ہن۔ انہاں اصلاحات دی مجموعی طور اتے روزمرہ دی زندگی وچ استعمال ہوݨ والی چیزاں اور زمینداری دے کم ایݨ والے ہتھیاراں دی قیمتاں وچ وی کمی واقع ہوئی ہے۔ किसानों के लिए खुशखबरी, खेती बाड़ी के आलात पर जीएसटी में कमी। ट्रैक्टर हो या टिलर, फसल काटने के आलात हों या कंपोस्ट बनाने की मशीन, काश्तकारी में इस्तेमाल होने वाले हर औजार और हर मशीन पर लगेगा सिर्फ 5 फीसद जीएसटी। किसानों के लिए खुशहाली का रास्ता, वक्त है तरक्की का। जीएसटी इस्लाहात, कम खर्च, ज्यादा पैदावार। جموں و کشمیر دے ہک نامور صحافی اور the week magazine دے جموں و کشمیر بیورو ہیڈ طارق احمد بٹ اڄ سفر ہو ڳئے۔ انہاں سݨ اپݨی تعلیم کشمیر یونیورسٹی دے میڈیا ریسرچ سینٹر تھی حاصل کیتی تے بعد وچ کئی مقامی تے بین الاقوامی خبراں اور میگزیناں دے نال وابستہ رہے۔ اپݨی محنت، لگن، ایمانداری اور پیشہ ورانہ صلاحیتاں دی بدولت طارق بٹ سݨ صحافت دی دنیا وچ اپݨی ہک منفرد جا بݨائی۔ وزیراعلیٰ عمر عبداللہ سݨ ان دے سفر ہوݨے تے صدمے دا اظہار کردے ہویاں ان دی جنت نشینی واسطے دعا کیتی ہے۔ آکاشوانی نیوز سرینگر دے سربراہ طارق راتھر اور دوئے عملے سݨ وی ان دے سفر ہوݨے تے دکھ دا اظہار کردے ہویاں سوگوار کنبے دے نال تعزیت کیتی ہے۔ جنہاں دوئی تنظیماں اور شخصیات سݨ ان دے سفر ہوݨے تے دکھ دا اظہار کیتا ہے، انہاں وچ کشمیر پریس فوٹوگرافرز ایسوسی ایشن، گاندربل press ایسوسی ایشن، شوپیان نیشنل میڈیا ایسوسی ایشن، ساگر کلچرل فورم چکر پٹن اور دوئے شامل ہن۔ اے خبراں تسی آکاشوانی دے سرینگر سٹیشن تے سݨ رہے ہو۔ خبراں تسی آکاشوانی دی موبائل ایپلیکیشن نیوز آن AIR اور DTH اتے وی سݨ سڳدے ہو۔ پولیس سݨ دومیل ادھمپور وچ وجے کمار ناں دے ہک ڈرگ سمگلر کوں کجھ نشیلی چیزاں دے نال گرفتار کیتا ہے۔ منشیات دے خلاف کارروائی کوں تیز کردے ہویاں پولیس سݨ جب ادھمپور دے ہک بدنام زمانہ ڈرگ سمگلر انیل کمار دی 70 لکھ روپے مالیت دی جائیداد کوں اٹیچ کر ݙتا ہے۔ SSP Kishtwar Naresh سنگھ دی ہدایت دے مطابق بابا غلام شاہ نرسنگ کالج کشتواڑ وچ ہک سائبر بیداری پروگرام دا انعقاد کیتے ڳیا۔ سماج دے ضرورت مند اور غریب طبقے دے لوکاں دی مدد کرݨا اور ان دی معیار زندگی وچ بہتری آݨنا اساں سبھاں دی پہلی ذمہ داری ہے۔ پیش ہے اس حوالے تھی وزیراعظم نریندر مودی دا سنیہا۔ साथियों, इसी गरीबी ने मुझे जीवन भर के सबक दिए। इसी गरीबी को दूर करने की प्रेरणा हमारी सरकार की योजनाओं को स्वरूप दिया। مالدار لوک اپݨی ذمہ داریاں کوں نبھیندیاں ہویاں انہاں لوکاں دی زندگیاں وچ مثبت بدلاؤ آݨ سڳدے ہن۔ اس حوالے تے State Council of Research and Trainings دی فیکلٹی ممبر ڈاکٹر نازنین سݨ آکاشوانی نیوز سرینگر دے نال ڳل کردے ہویاں آکھیا۔ ہمارے ارد گرد ایسے لوگ ہیں جو غربت، بھوک اور ضرورت کے سائے میں زندگی گزار رہے ہیں۔ ہمارا فرض یہ ہے کہ ہم ان کا ہاتھ تھامیں، انہیں سہارا دیں اور یہ سوچیں کہ مدد کرنے سے ہمارا مال کم نہیں ہوتا بلکہ بڑھتا ہے اور دل کو وہ سکون ملتا ہے جو کسی اور چیز سے نہیں مل سکتا۔ یاد رکھیں، غربت کسی مذہب، ذات، رنگ یا علاقے کی پابند نہیں۔ ایک انسان کی مدد ساری انسانیت کی خدمت ہے۔ آئیے، آج ہم عہد کریں کہ ہم بھوک مٹانے والے، امید جگانے والے اور انسانیت کے سچے علمبردار بنیں۔ یہی ہمارا اصل ذمہ داری ہے۔ شیر کشمیر انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز سورہ وچ اڄ شیر کشمیر University of Agricultural Sciences and Technology Kashmir سݨ مل کے Food Safety and Health Conclave 2025 منعقد کیتا۔ اس دوران محفوظ خوراک اور صحت اتے پیݨ والے اس دے مثبت اثرات نال جڑے معاملیاں اتے سیر حاصل ڳل بات کیتی اور ماہرین سݨ مختلف موضوعات اتے مقالے پڑھے۔ کنکلیو وچ زراعت دے وزیر جاوید احمد ڈار سݨ مہمان خصوصی دی حیثیت نال شرکت کیتی، جد کہ سکمز دے ڈائریکٹر پروفیسر محمد اشرف گنائی، سکاسٹ دے وائس چانسلر پروفیسر ڈاکٹر نذیر احمد گنائی دے علاوہ دوئے ماہرین وی موجود ہاسے۔ سینٹرل یونیورسٹی کشمیر دی شکایتاں تھی متعلق داخلی کمیٹی دی طرفوں خواتین کی جنسی ہراسانی کی روک تھام اور چارہ جوئی دے موضوع اتے ہک لیکچر منعقد کیتے ڳیا۔ اے لیکچر ماہر تعلیم اور قانونی امور دے جانکار پروفیسر ونے کپور مہرا سݨ ݙتا۔ کمیٹی دی چیئرپرسن سݨ اس لیکچر دے اغراض و مقاصد بیان کیتے تے کمیٹی دی سرگرمیاں دا خاکہ پیش کیتا۔ انہاں سݨ اس لیکچر دے انعقاد واسطے یونیورسٹی دے وائس چانسلر پروفیسر اے رویندر ناتھ اور ایڈمنسٹریشن دا شکریہ ادا کیتا۔ آخر تے خاص خاص خبراں ہک واری پھر سݨ گھنو۔ صدر جمہوریہ دروپدی مرمو سݨ تعلیم کوں سماج اور قوم دی مجموعی ترقی واسطے ہک ترغیب ݙتا قرار۔ لیفٹیننٹ گورنر منوج سنہا سݨ مڑھ سب ڈویژن جموں وچ سالانہ جیری میلے دا کیتا آغاز۔ بہار وچ پہلے مرحلے واسطے اسمبلی انتخابات واسطے چناؤ مہم اڄ مکسی۔ بڈگام اور نگروٹہ اسمبلی حلقیاں وچ چناؤ مہم تیز۔ اور جموں و کشمیر دے ہک معروف صحافی طارق بٹ ہوئے سفر۔ وزیراعلیٰ سمیت کئی دوئی شخصیات اور انجمناں سݨ کیتا دکھ اور صدمے دا اظہار۔ اس دے نال ہی پہاڑی خبراں دا اے بلٹن مک ڳیا۔ آکاشوانی دے سری نگر سٹیشن توں خبراں دا اڳلا بلٹن 5 وڄ کے 50 منٹاں اتے گوجری زبان وچ نشر کیتا ڳیسی۔ ݙیو اجازت، اللہ ٻیلی۔